جناب۔ وکیل صاحب، وکیل صاحب، السلام علیکم۔ وکیل صاحب، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ سئیں خان صاحب۔ جناب۔ بسم اللہ سئیں۔ شہزادے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے سئیں؟ نظر نہیں آندے سئیں، سوہݨا۔ بھائی جان، تہاݙے دلاں چ تساں نظر نہیں آندے۔ جی سئیں۔ تساں نظر نہیں آندے پئے۔ تساں پہلے کتھاں رہندے وے سئیں اڄ کل؟ اچھا، گھر آندے پئے۔ یا خیر ہے اڄ کل؟ کیا وجہ؟ شکل اجڑی پھجڑی ودی تہاݙی اڄ۔ میری؟ ہاں۔ بس، اڳے کجھ ہے۔ بھٹی صاحب دی ݙیکھو، ماشاءاللہ، کیا بات ہے سر، وکیل شکیل بݨے کہ تہاݙی شکل ݙیکھݨ دی کیا نہیں، تے بھٹی صاحب دا اڄ باش، لش پش بڑی دھوں دھاں، صرف چپل پراݨی ہے، باقی جو آندا سوٹ بوٹ ماشاءاللہ بڑی دھوں دھاں۔ سئیں ٻاہر آسو یا؟ بس آندا پیا، آندا پیا، بس۔ پکی ڳالھ ہے۔ اے خیر ہے، کیا رولا ہے؟ بھئی، ایندی آواز نہیں آندی پئی۔ کیندی؟ پٹرول اڳے مہنگا تھی ڳیا، توں اڄ ایکوں بݨیندا پئیں۔ ایکوں بند کر، ایکوں بند کر، بس۔ نیوز بالکل نہیں سݨݨی۔ سمجھ آئی کیا نہیں آئی؟ ایکوں بند کر ݙے۔ بھٹی صاحب کوں زیادہ شوق رہ ویندے۔ کٹا پٹا۔ ہیں؟ کٹا پٹا۔ کیا؟ کٹا پکیا۔ کٹا؟ کتھاں؟ اچھا، کٹا پکیا وے۔ اچھا، واقعی۔ بڑی چس۔ ہیں؟ بڑی چس۔ نہیں، ہیں؟ شام کو؟ شام کو کیا؟ دعوت تہاݙے کنے ہے نا؟ بھٹی صاحب کوں شوق رہ ویندے کٹے کھاوݨ دا۔ اڄ حالانکہ کٹا کہیں دا خیرات وی کائنی، آہدے کٹا پکیا پئے، پتہ نہیں کتھاں کٹا پکیا۔ میں ݙکھا سڳدا۔ کتھاں پکیا؟ کتھاں پکیا؟ اپݨے گھر پکیا پئے۔ بھائی یار، رہݨ ݙے، ہݨ تاں میں ݙیکھ تے آندا پیا، دال پکی پئی، بھائی یار، مہربانی کر۔ او پکی دال پئی آہدے کہ کٹا پکیا پئے، ان سے ملی۔ کیا نام ہے یار، کیا نام؟ یقین کر، دال پکی پئی۔ سلاد گھدی ہے۔ دال جیلے پکی پئی، توں آہدیں کٹا پکیا پئے، خدا دا نام آ یار۔ ہیں؟ اڄ کٹا ہے۔ نہ یار۔ چلو یار، من گھنے ہیں کہ کٹا پکیا پیا ہوسی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 78۔ جݙݨ اساں شادی دے اتے ڳئے ہیں، بھٹی صاحب اتھے شادی دے اتے ہن۔ تے اوندے کنے بعد تساں کہیں ولاگ دے وچ کائنا ݙٹھا ہوسی۔ بھٹی صاحب سئیں ماشاءاللہ ڳئے ہن سئیں بہاولپور، بھٹی صاحب تقریباً اڄ سئیں تشریف گھن آئن تے اڄ آہدے پئے ساݙے کول سئیں کٹا پکیا پئے، حالانکہ دال پکی پئی۔ بھٹی صاحب کوں شوق رہ ویندے کٹے کھاوݨ دا، گوشت کھاوݨ دا۔ ماشاءاللہ محبتی ہن، حالانکہ جݙݨ گھر دال پکی پئی تاں آہدے اڄ کٹا پکیا پئے، پتہ نہیں کوئی دال دے وچ کٹا نظر آندے، پتہ نہیں کیا نظر آندے۔ ہے واقعی صحیح ڳالھ۔ نہیں، نہیں، جھوٹ نہ ٻولو، تساں خود چکھ کے آئے کھڑے۔ مہربانی کر۔ میں کت پتے جھوٹ ٻولاں، کوئی ڳالھ ہے، کوئی مسئلہ ہے؟ نہیں، نہیں، نہیں۔ ماشاءاللہ سئیں سورج ہیں ٹائم غروب تھیندا پئے بالکل۔ موسم ݙیکھو بالکل ہیں ٹائم بالکل وی آئی پی موسم بݨیا کھڑے ساݙے پیارے گاؤں دا۔ تے ہیں ٹائم جتنے جتنے پرندے ݙیہدے پئے وے سارے اپݨے اپݨے گھونسلے دو ویندے پئے ماشاءاللہ۔ اے گندم وغیرہ بھی ماشاءاللہ کتنا خوبصورت لڳدی کھڑی ہے، کیونکہ ہیں ٹائم گندم بہت انمول تھیوݨ والی ہے، کیونکہ ساݙے علاقے دے زیادہ تر جیڑھی نا مکی کاشت تھیندی ویندی ہے۔ تے گندم جیڑھی ہے نا بالکل تھوڑی تھیندی ویندی ہے۔ تے ایں وجہ کنے جنہیں جنہیں کول گندم ہے ماشاءاللہ، او ایویں سمجھو کہ وݙا سیٹھ سݙیندا پئے۔ تے جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی نال ساݙے چینل کوں سبسکرائب کر گھنن۔ اوندے کنے بعد ول کریندے پئے مزیدار ویڈیو شروع۔ تے ایݙوں ماشاءاللہ سئیں میرا پیارا اور پکا ویورز آیا کھڑے سئیں۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے سئیں؟ ٻیا خوش ہے، مزاج ٹھیک ہے؟ سݨاؤ سئیں، ویڈیو ساݙی ݙیہدے رہندے وے کیا نا؟ کتھاں ݙیہدے رہندے وے؟ کیڑھے موبائل تے؟ اے وی موبائل تے؟ پکی ڳالھ ہے۔ خوش کیوں تھیندے؟ زیادہ ایں اچھل کود تاں نہ کر یار۔ تے ماشاءاللہ سئیں ایݙوں ٻئے وی ساݙے ویورز آ ڳئے سئیں۔ کیڑھے موبائل تے ݙیہدے رہندے وے؟ ہیں موبائل تے؟ سئیں تہاݙی کمال مہربانی۔ ایݙوں ٻئے سئیں ساݙے پکے ویورز آ ڳئے سئیں۔ السلام علیکم سئیں، بسم اللہ شہزادے۔ کتھاں ڳیا وے سئیں سوہݨا؟ ٹیوشن۔ ٹیوشن پڑھݨ واسطے؟ واہ سئیں واہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام، وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ اوئے، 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 ساݙے ایݙوں ٻئے ویورز آ ڳئے سئیں، ماشاءاللہ۔ ٻیا طبیعت سے ٹھیک ہے؟ کیڑھی کلاس پڑھدا ہیں؟ اول۔ ہیں؟ اول۔ اول کلاس؟ کیڑھے سر کنے؟ سر، ٹیچر کنے پڑھدا۔ کیڑھے ٹیچر کنے؟ کیڑھے ٹیچر کنے؟ اقرا ٹیچر۔ اور ٹیچر ہے؟ ٹھیک ہے، بائے بائے، چلو ونڄو۔ چلو۔ ہاں، تیری فوٹو آ ڳئی، تیری فوٹو آ ڳئی۔ واہ سئیں، واہ، واہ سئیں۔ اوئے، آہستہ، آہستہ، آہستہ۔ ماشاءاللہ سئیں، ساݙی وستی دے کیوٹ کیوٹ ٻال ہن سئیں، تے شودا جیڑھا معذور ہے، بس اللہ تعالیٰ رحم کرے سئیں، پیدائشی معذور ہے شودا، تے اتنا سیاݨا ہی ٻال نا، یقین کرو، جیڑھا ریڑھی دے اتے ٻیٹھا ہئی، کہ ٹیوشن پڑھݨ واسطے نا ریڑھی توں تے چڑھ تے ویندے، ایکوں چا ویندے ٹیوشن پڑھݨ واسطے۔ ماشاءاللہ سکول وی پڑھدا پئے، بڑا ہی سیاݨا اور بڑا ہی ذہین ترین انسان ہے ماشاءاللہ۔ السلام علیکم جناب، جناب کیا حال ہے لالا؟ ٹھیک ہے، طبیعت سئیں ٹھیک ہے سئیں؟ عمران بھائی خوش ہے سئیں، مزاج ٹھیک ہے سئیں؟ ماشاءاللہ سئیں، ساݙے عمان دے سئیں شہزادے سئیں ماشاءاللہ ساݙے کول ہیں ٹائم سئیں موجود ہن سئیں ماشاءاللہ، ساکوں سپورٹڈ بھائی ہن۔ عمران بھائی ٻیا سئیں، آؤ تہاݙی سیوا کروں سئیں۔ مالٹے ول جانا چاہتی ودے، چلو سیوا ہوندے نال کرے نا۔ ماشاءاللہ سئیں، انہاں کوں ڄاݨدے ہوسو، عامر رشید صاحب جیڑھے ساکوں ساݙی ویڈیو ہک ہی کائنی ݙیہدے۔ اے سئیں ساݙے عمران بھائی ہن سئیں ماشاءاللہ سئیں، تے اے رہندن سئیں عمان دے وچ، تے اتھاں اے ݙیکھ گھنو کہ ماشاءاللہ ساکوں اتنا سپورٹ کریندن نا حد کنے زیادہ۔ تے ماشاءاللہ ہݨ تاں سئیں چھٹی تے آئے ودن، تے ٻیا سئیں طبیعت سئیں ٹھیک ہے نا؟ فٹ فاٹ؟ ماشاءاللہ۔ میں نہیں گندا بھائی جان، میں پیندا نہیں ہوں بھائی۔ شادی شدہ بندہ ہے کیا؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے سئیں، مہربانی عمران بھائی، کمال مہربانی، بہت بہت شکریہ سر، بہت بہت شکریہ، اتنا ٹائم کڈھے سئیں، بڑی مہربانی، بہت بہت شکریہ سئیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے سئیں۔ چیک کرو نا، ویڈیو چیک کرو۔